بسم الله الرحمن الرحيم. السلام عليكم، مرحبا بكم معنا اليوم. سهرة رمضانية جديدة اليوم إن شاء الله. هذا الحصة إن شاء الله راح تكون تقاسمها مع الزميل تاعي عبد الصمد كازي أول، وراح تكون مخصصة بروجيكت مانجمنت. أوكي، راح نشوفوا فيها اليوم في البداية الاساسيات واش هما لي كونسيبت اللي واحد يحكي عليهم في جاستيون دو بروجي فاصون جينيرال، ومن بعد نروحو نشوفو لي ميثود دو جاستيون دو بروجي اللي كاينين رابيدمون، اي ونزيدو نهضروا على دي زوتي. من بعد نحكموا نوتي اللي حنايا ان شاء الله شويه نميتريزيوه، نحكموا هذاك توتي وراح نشوفو فيه على مر الحصص اللي جايين ان شاء الله. نشوفوا فيه كاش واحد يستعمله باش ينظم روحه في لا جيستيون دو نيمبورت كال بروجي، بيسكو البروجي ما خاصش يكون بروجي دو كونستركسيون ولا انفورماتيك ولا باش يجي. اوكي، السلام عليكم، صحه فطوركم. الصوره مليح مجهز الشيخ غير راه مليح وي دي سور ديس. الوغ نبداو ان شاء الله هاد لا بريزونطاسيون افيك اون بتيت انتروداكسيون. الوغ هاد الانتروداكسيون راح نشوفو فيها باللي بديهيه باللي تو لو موند كامل الناس عندهم دي بروجي، ولو بيت نتاعهم هو دو ريوسير لو بروجي. يعني كل الموند ا دي بروجي افيك ان بوت دو لي ريوسير. صدر الشيخ هنا سي اون بارل دو بروجي كيل كو سوا لو تيب دو بروجي، حاب يكون بروجي انفورماتيك ولا ان بروجي دو ريسورس هيومان ولا ان بروجي دو فان ديتود ولا بو امبورت لو بروجي. Peu importe le projet. Je ne vais pas forcément le côté informatique. Qu'adir nta dir projet hatta ghdwa rak baghi dir voyage menna l Annaba dirha un projet. Hada ysemma projet. D'accord, ysemma un projet. Ou le but nta'a c'est de réussir ou tousol ta l Annaba bkhair. Alors hadi c'est juste pour avoir une idée bli le projet pas forcément كي تسمعوا جاستيون دو بروجي. جاستيون دو بروجي ماشي شرط حاجه كومبلكس، قادر انت يا ميموار فان دي تو تاعك نظم روحك كاش ديرها. قادر جوستومون سي وي بارابور لي بروجي فان دي تو، باسكو حنا بون ديجا لا ماجوريتي دي فولوور تاعنا سي دي ستوديون، وثاني بارمي لي بروجي لي بانو كومبلكس سي جينيرالمون لي بروجي فان دي تو surtout qui sont en binôme. Donc on voit souvent des problèmes dans la gestion des tâches, la gestion des ressources, la durée, des fois on ne peut pas de suite. C'est une bonne remarque, puisque déjà on va se focaliser par rapport au projet de fin d'études, et on va voir des projets informatiques, on va voir toutes les possibilités. Alors déjà, qui est un projet, pour réussir, il faut avoir une méthode de travail solide ou un outil efficace. Autrement dit, واحد راه رايح باغي يمشي للعنابة, il faut trouver le meilleur chemin ou تدي le moyen de transport le plus confortable. Bien sûr, on respecte les moyens اللي عندك. Alors, faites le cas de l'Hnaya, lorsqu'on si on peut donner une définition à un projet. Alors, un projet, c'est quoi en fin de compte? C'est un ensemble de trois points. C'est une définition générale. C'est un ensemble de tâches qui permettent de répondre à des besoins. Il y a des besoins, il y a des problèmes, il y a des problèmes. لازمك دي طاش تبعهم حاجه مور حاجه باش توصل. الوغ هادي سي لو نومبر دو طاش ولا لونسومبل دو طاش كي فو بارميتر دو ريزودر ان بروبليم. بور ريزودر هاد لي بروبليم ولا
arriver au but, il faut bien sûr dégager des ressources. Alors, des ressources nécessaires. Par exemple, le moyen de transport, l'argent de poche, au moins un bac qui est kahwa ou la iftar, ou là, ça dépend que le moyen de taille. En plus, une durée déterminée. La durée, le moyen qui entame un projet, il faut faire le temps. Le mouchkid, le kbir, le adna, عند الجزائريين بالك هو الوقت وراكم ملاحظين باللي اي واحد شخصي كي تحكي معاه على الوقت واش يقول لك والله ما عندي الوقت دونك كان تشوف هو وحده وكان ريال مريح مع راسه يسب باللي عنده الوقت بزاف ما بالك دروك رانا في الكونفيرم تما ما راش عندك الا الوقت عندك الوقت بالشكارة هلو كي نحكيو على جاسيون دو بروجي الحاجه الاولى اللي تجي في راسك هذا لو دياغرام الوغ هذا لو دياغرام باللي صامت شفتو من قبل وي هنا شيخ بون دابري ليكسبيريونس اللي عندنا في الدومين انفورماتيك سي كو لانفورماتيك من نهار اللي بانت ف توجور ليفولوشن تاعها على اكسبونونسيال Et du coup, avec l'évolution exponentielle, après un certain nombre de projets, les canaux de mon domaine doivent assurer qu'il n'y a pas de maîtrise de coût ou de temps. Donc, les projets informatiques doivent être moraliens ou d'ailleurs, ils font beaucoup de temps ou généralement, ils n'aboutissent pas le produit final. Ils vont demander le client. Et du coup, ils doivent avoir beaucoup de crises. Ils doivent avoir vraiment beaucoup de crises de logiciels. Ce qui a donné naissance à une prise de conscience. On laisse les gens d'informatique et logiciels d'être une certaine conscience. Oui, le premier livre, le software engineering, il a été livré en 1970. Donc, nous avons vraiment le besoin de méthodes de gestion de projet. Donc, la méthode la plus standard qui était au début, c'était cette méthode. Donc, c'est ce qu'on appelle la méthode en cascade. Les étapes principales, c'était l'analyse du besoin, donc qui générait un cahier de charge. Donc, c'est l'analyse du besoin du client. Après, l'équipe dira une conception en se basant sur le cahier de charge pour sortir avec les spécifications ou les exigences logicielles. L'étape qui suivit, c'était la réalisation du projet, donc la programmation ou l'implémentation du logiciel. Puis, ce résultat passait par une étape de test et de vérification. Si les tests et les vérifications sont acceptés et sont validés par le client, on procède à l'installation et bien sûr avec la maintenance qui suit. La version qui est venue après, c'est la possibilité de revenir en arrière. Donc, chaque étape, s'il y a un blocage ou là, il y a une anomalie, nous pouvons aller en arrière. Et du coup, la méthodologie, il y a d'autres méthodes. Par exemple, la méthode en V. Alors, c'est une bonne introduction. Je vais vous dire que je vais vous dire que je vais vous développer ou que je vais vous dire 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 que je C'est-à-dire, on peut dire l'analyse, on peut dire la conception, on peut dire la réalisation, on peut tester, on peut trop de bien, on peut dire l'installation, on peut être bien. C'est-à-dire, on peut faire ou faire, on peut faire un truc de travail. Alors, le modèle tel qu'il est, il a, c'est-à-dire, de faire bzaf les entreprises faire. En termes de coût et en termes de temps. Alors, même بعدها, ils ont pensé à d'autres méthodes où j'ai la méthode li anaya, par exemple, ana men nas li qrit chouya bkri, باش ما نبانش كبير بزاف. Qrit en génie logiciel beaucoup plus la conception ou la méthode ou la en cycle de vie. معناتها كي يجي واحد يعطيك بوكو بليس نحكيو هنا جاسيون انفورماتيك وصابتيك على نابورت كال بروجي
on a l'explicitation des besoins, d'accord, ou on a un génie logiciel, ou malheureusement, malgré qu'on n'est plus vraiment utilisé, c'est une méthodologie réussie, mais là, c'est le cycle en V, sauf si les exigences de l'application ou de le projet exigent. Une spécification, la conception, l'équipe de conception, une conception détaillée ou réalisation. Le problème de Kankaden Lehne, c'est que toute tâche a l'équipe de Taha. Déjà, quand nous faisons un peu de par exemple, la conception, il dit un ingénieur. Par contre, réalisation, il dit un technicien. Il dit coder un technicien, n'importe quel. Technicien en informatique, il peut coder. Il apprend le langage, il code. Mais la conception de passer de l'abstrait au concret, il dira un ingénieur de conception. Alors que le mammouth sera une collaboration. Même pas d'être la conception, il y a un bahra. Même pas de les tests unitaires, l'indéro, le problème, c'est que la même personne, malgré que même pas les grandes entreprises, qui habou yhellou had le problème c'est que darou carrément une équipe de test khedmetha ghir test ou le test de qualité et بعد j'ai test d'intégration validation et là la maintenance. Le problème c'est que had la méthode hadi telle qu'elle est naka c'est que hatta le point tali lazem yitfahmo alih fi départ. C'est-à-dire les spécifications, ils rentrent en détail sans prendre en compte les ou là en considération, il sera au fur et à mesure du développement ou là l'avancement du projet. Donc n'importe quel projet. Alors que dire par exemple un projet sur 2 ans ou faire transport par exemple où j'ai eu le problème de la corona, tu as fait ça. La méthode, tu as fait ça direct. Parce que le coût, il est calculé sur la base de 2 ans. Alors, le coût de 3 mois, tu es obligé de faire 3 mois, tu es obligé de faire 3 mois. Tu es obligé de faire 3 mois. Tu es obligé de faire 3 mois. Où seront les problèmes, surtout les plans. Mais belle ou quand on est formaté. Oui. Juste une petite question par rapport à la. Par rapport à la méthode, on voit qu'il y a des relations, donc les flèches entre, par exemple, expression de besoin maintenant, spécification, validation. Donc, est-ce que c'est juste un truc standard ou a une importance ou une influence à la méthode? Une importance par rapport à la méthode. Comment revenir en arrière? Par exemple, si la sorte erreur rôle de la validation, ou une toilette, les spécifications. Ça qui est les spécifications. Ben, oui, c'est ça. Parce que tu as comme le gars, elle vit, mais je dis. وهنا تولي ان غران بروبليم كيفي لو ديفلوبمون تاعك وكان يصرا فيه ان بروبليم لور دو فاليداسيون لو بروسيس دو كوريكسيون سا فا انجندري بوكو دو طون اي بلوس دو كو الوغ هذا سي لا ميم شوز في التيست ولا في التيست اونيتير الوغ لهنايا نشوفوا باللي ديجا راح يكون عندك دي بروبليم بيسك سي با لا ميم ايكيب l'équipe les testeurs ou l'équipe les dates la conception l'équipe les réalisateurs mais c'est kiff c'est pas la même chose alors had les ponts qu'on peut les considérer comme ponts là n'aya des tunnels et tahti des foot même validation leur spécification ou hadi nas khedmet biha des grands projets il faut pas nier la méthode. La méthode même bad ben ou l'inconvénient t'a par rapport au coût, par rapport au délai, par rapport à l'investissement beaucoup plus. Mais en tant que méthode, elle a fait ses preuves. Alors, qui chef ou gâchette les problèmes, l'Isra, ou chèque les problèmes, des fois par exemple, l'un des projets, les chèques de Nestor AG, c'est qu'un projet informatique a été déclaré avec un coût bien déterminé, ou un délai, ou un délai. Ou le besoin, par exemple sur une année, ou le besoin d'un client qui veut bizarre par rapport à la demande initiale, hâte un hard valide le au niveau de l'entreprise valide de développement valide logiciel ou mettez le client
عندي كليون رمى فلابو باقي لي واش ندير بهذا انا هذا ني بلو واش راكم تحكيو كوم سي واحد ولا ديفلوبي سيت و وراح بالعقليه غير HTML PHP HTML سكي وصل عامين صاب السيد يهضر ريسبونسيف يهضر موبايل ويهضر كذا شنو واش ندير بالابليكاسيون تاع علاش سي بارابول لو طون ولا ميثود لا ميثود كايتي utilisé pour développer, c'est-à-dire que l'inconvénient, c'est que maintenant, on a des spécifications de besoin, bye-bye le client, jusqu'à la partie validation, jusqu'à le projet. Il n'y a pas de communication, ni sur les besoins, ni sur les besoins, ni sur les alors, qui est-ce que vous vraiment dans le monde, il y a une stratégie, mais il faut que vous vous mettez, il faut que la méthode actuellement la plus utilisée, c'est la méthode agile. Alors, la méthode agile qui trouve le jet maïs, c'est les années 60. C'est-à-dire juste l'application de TAHA, où vraiment ça fait la nécessité de TAHA, les années 2000. Tu vois, des fois, elle y a des gens qui la valeur de TAHA, mais elle a des gens. Alors, il faut faire attention. Un qui chauffe, par exemple, des trucs scientifiques, les banus chauffent, mais ils n'ont aucune utilité. Mais les gens qui ont fait le travail, c'est vraiment utile. Alors, la différence de la méthode agile ou cycle en V, c'est que le client ou le besoin, il est le centre d'intérêt. Mais il ne peut pas dire tel. C'est-à-dire, le client ou là, mon projet, il est impliqué dans le projet de bout en bout. Ou le projet, il est fractionné. Fractionné, il est bichouille, l'évolution est sahla ou les modifications qu'on nous sahla. Alors, عندك le premier, le périmètre de produit, il est le client. D'accord? Alors, c'est la première réunion de planification. Alors, la réunion de planification, généralement, comme dans un projet de fin d'étude, où il y a le promoteur, où il y a le projet, où il y a le projet, où il y a le problème, où il y a le projet, où il y a le projet de fin d'étude, où il y a le projet de profond, où il y a la méthode à 4 d'un. انه من نهار اللي يعطيه البروجي حتى يسوتني ما يزيدش يشوفها وهذه تقريبا سيكلون في هذه سيتون ميثود اون سيكلون في بار كونتر كاين دركا دي زونسينيون ولا ميم دي ستوديون لي فورسا لي زونسينيون باش شاك ايتاب يخدمها يتفاليدا باش ما يروحش يدخل في حيط ما يقعدش يخدم ومن بعد هذه الاتيراسيون ولا لا فاليداسيون سيكل دو فاليداسيون هذه دون لا ميثود اجي جينيرالمون الي ديكلاري اونتر 2 ا 4 سيمين داكو ولي تا دافونسمون باش نعرفوها شاك جور اون رينيون تاع 10 مينيت ا 15 مينيت نعرفو لي تا دافونسمون تاعنا تجي تحكي لي تقول لي وي راني نخدم واش راك دير وراك واصل معليش نعرف باللي اليوم ما درت والو باسكو كنت بلوكي Ça, c'est le but pour débloquer la situation. Qui commence la première étape, on débloque avec le sous-produit, on valide et on va le client qui est en train de faire. Par exemple, on a un chapitre, le promoteur, il valide et c'est bon. Ou avec la partie programmation, on va dire que le compte informaticien ou le compte. Science autre que l'informatique, tu as autre chose à faire. Alors, comme tu remarques, en tant que des étudiants, en tant que des enseignants, des fois, je trouve la nécessité de communiquer, c'est-à-dire, un élève dans un projet, que ce soit FTP ou FTD ou FTD, l'élève communique. Je vais te donner un exemple, tu as un exemple, tu as un exemple. هذا جو لو كونسيدير كوم بروجي كان واحد يخمم له منا حتى العنابه غادي يدخل في حيط بصح واحد وكان يقعد يتمشى غير بلي طابق انا غادي نمشي منا
حتى الغيليزان ونحبس ندير اون بيت بوز الوغ كاع لو كالكولين داعي دار منا الغيليزان ومن هي ربي فيها الخير دونك من تما نبدو ايطاب جديده ما نقعدش نبني في حاجه مازال ما وصلت لهاش سي بور سات ريزون دي فوا فلا ديسكيسيون مع الناس كي تبغي تحكي مع واحد شويه يحكي يروح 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 البعيد هذوك هو حاجه اللي قدامه مازال ما خدمهاش تشوفوا باللي لا ميثود اجيل ولا سيكل دو في حنا البروبليم كي كنا نقراهم كنا نشوفهم غير انفورماتيك الوغ كو هما سي دي ميثودولوجي حتى نقدروا نعيشوا بهم بهم حياتنا تسقط الوغ حنا ونسانتيراس لهنا لا ميثود اجيل لا ميثود اجيل الوغ هذه شفنا هنايا لا ميثود اجيل والسيكل اون في داكوغ دركا راح نشوفو ان تي اكزومبل نشوفو ان تي اكزومبل سور ليتيليزاسيون دو لا ميثود اون سيكل دو في ولا يسموها كلاسيك ولا كل واحد ووترفول ولا كل واحد واش يسميها ولا لا ميثود اجيل هنايا لا ميثود اجيل سي بوكو بليس اون بارل دو سكرام بيسك حنا من بعد غادي نشوفو سكرام سي بوكو بليس ان فريم ورك بور لاجيليتي بور كوم ميثود اجيل الوغ كي شفنا لا بارتي كلاسيك عندنا تفضل صمد شيخ هنا جست بغيت نسقسيك عفسه استدير سي اون ا بيان كومبري لا ديفيرونس بين لي دو سي كو في لا ميثود كلاسيك بون عندنا صح لا جينيراسيون دو بوزوان من عند لو كليون عندنا اون ايتود كي سو في افيك لو كليون بور ريكوير لو بوزوان تاعو ابري كي ندخلو في لو سيكل تاعنا كيل كو سوا لا ميثود لي نخدمو بها دونك اون فا فير لي بلانيفيكاسيون تاعنا رياليزاسيون كونترول لي تيست انسي دو سويت حتى نوصلو لو برودوي ليفرابل دونك لو كليون نشوفوه دو فوا اون كيلكو سورت في لا ميثود كلاسيك نشوفوه نهار لي نديو عليه البوزوان On a le produit livrable. Par contre, la méthode agile, c'est une implication régulière du client où le processus se fait en plusieurs parties. Donc, à chaque fois, après chaque sprint, il y a un truc livrable qui peut être utilisé. C'est bien. C'est ça. C'est ça vraiment la différence. D'ailleurs, il y a des gens qui ont dit que كي دخلوا في الاجيل في سكرام يقول لك اون فات كونت راه حنا ولينا سيكل دو في بصح بعقليه واخد اخرى اون سون فو باسكو من بعد سميها واش ما تحب باسكو تشوف باللي لي مام تروك ذاك سي لا ميثودولوجي دو ترافاي ني با لا مام مي لي زيتاب لا كونترو ماركو تقريبا يبقاو غير هما اوني توجور في جيستيون دو بروجي الوغ في لا ميثود كلاسيك عندك لا بلانيفيكاسيون اللي هنا فيها براتيكمون كلشي حتى لا جيستيون دو ريسك يديروها نهار الاول حتى لا جيستيون دو ريسك يديروها في الاول وسا سي لو بروبليم اللي صرا حنايا هنا في دي غران بروجي ميم انفورماتيك في الجزائر اللي دخلوا في حيط باغابور ا سا حتى قعدوا يكملوا في التالي دخلوا في حيط سوا بارابور البيجي سوا بارابور لو تو اي دو كو لورر انيسيال سيتي دو شوا د لا ميثود le choix de la méthode, c'est-à-dire les moyens qu'ils ont, ou le temps qu'ils ont, normalement, le choix de la obligatoirement, c'est la méthode en V. Si on passe de planification, le contrôle, réalisation, faire le triangle, d'accord? اون كادو بروبليم ولا شونجمون توجور نولو ليتاب انيسيال اللي هي بلانيفيكاسيون كي بو اونجوندري دي كو كاريم الوغ لهنا هذا الروتور لهنا هذا اللي بالاحمر سي دي كو ولا دي طاش نون بلانيفي نهار الاول الناس ما كانوش حاسبين لهم كاع ستادير نولو توجور ندو ليكزومبل تاعنا كونكري راك رايح العنابه قادر تروح انت منا الغيليزان في غيليزان طيح اون بان وفي طيح اون بان دروك عندك دو شوا سوا
ترجع وتولي للزيرو وباقل الاضرار، سواء تزيد لي فري تروح تدي دي باناج يدي لك اللوطو تروح للميكانيسيان يسقدها لك وتزيد تكمل الطريق نتاعك، مع العلم ان هاد لا ميثود اللي خدمت فيها ولا لا سوليوشن اللي جبتها قادر تطيح في المام بروبليم من بعد. كي تطيح في المام بروبليم واش غادي تخسر؟ غادي تخسر الوقت وعاد تخسر الدرام. بس كاع دون زان بروجي لي دو كريتير دو ريسيت هو الوقت والبيجي. الوقت والبيجي حنا كاع علاش نديرو بروجي؟ باش نبيعو. كي يكون عندك انت بروجي ترياليزي في شهر وواحد يريزالي في 3 موا هذا تاع شهر مليح، وكان يزيد تالي بري عليا وندي هذا تاع موا، ما نديش تاع 3 موا انا اللي مالغري رخيص بصح انا غادي يضيع لي شهرين تاع خدمه. الو بار كونتر كي نجيو لا بارتي اجي لهنايا عندنا ديل ديبار ليستيو لي بيزوان و لي ريسورس نيسيسير و نديكورتيكيو البروجي داكور اون ديفيز و نبلانيفيو لو طون ليكيب و لي بيزوان. صادير كاين جماعة بكري الناس كانت تمشي يقول لك انا ديزاينر بار اكزومبل انا نخدم غير ديزاين وانا كدا ما تحكيش معايا بعث لك وصاي اظنكو لا نوسيون دو كولابوراسيون ما كانش. دوكا نو تلقى ليكيب كامل تقدر وحتى ديزاينر جه ايدي في البروغرام يقدر يعطيها اللي راهو يكودي بالك سي تي فا يوتيليزي تال ميثود داك تاع تخرجك. الوغ لهنايا اون بليس لا ريكومونداسيون في سكرا دركم بعد نشوفوا احنا سكرا ليكيب فيها من 5 ل 9 بيرسون داكور، وهادو يديروا ايتيراسيون لو بروجي نتاعهم ولا لو سبرينت نتاعهم لي طاش. هادوك لي طاش يليميتيهم بشهر، راه هادي يقول لك لي فضحوا شهر. فدي كي تقول لي انا بروجي نتاعي فيه شهرين فدير هذا يتخدم في دو سبرين مستحيل دي باسي زوج. الوغ واليوزر ستوري هادو سي دي تيرم اللي راح نولوا لهم من بعد سي لي طاش صغار، صدير نبداو غير بشويه بشويه ما نحوش نقدر كل شيء ضربه واحده غير بشويه بشويه. باغ اكزومبل عندي ميموار او لا ميموار تاعي اللي راح نخدمها ما نقعدش من دروك نخمم ديفلوبمون ونخمم كذا ونخمم نكتب ميموار ونخمم باش نكتب ونخمم ومصيبه الزوجه نخمم كولاسيون كاش نديرها قاطو من نجيبه وكذا ماشي كيما هكا ستيم بروجي. هذا تدير نمشي غير بشويه نبدي ندير نجيب لي ميموار ولي زارتيكل اللي غادي نخدم عليهم. هذه 16 قادر هذه قال نديرها في 3 ايام نكمل معاها من يوم غدا نعاودش نحوس على هاد الصوالح حصو فيا جاوب نزيد قال طروا طب فهاد لي سو طاش اللي درتهم الصغار بيهم ندير ان سبرينت. السبرينت هذا قادر نسميه ريداكسيون برومي شابيت ريداكسيون تاع برومي شابيت، وهذا راني داير له سبرينت تاع دو سومان ما خصنيش نفوته. الوغ هاد السبرينت نتاعك ماشي غير درت دو سومان سي بون ضربها بالكذا وراك تخدم ومن بعد باقي لي دو جور. كاين حاجه تري امبورطون في لا ميثود اجيل ولا فريم ورك سكرام يسموه رينيون بيريوديك دايلي سكرام، هذا يندار شاك 24. الوغ ديجا فيه 3 كاسيون لازم تريبوندي عليهم ما كاش غيرهم، هذا يندار في 10 مينوت. سكي لا في هذوك ليكيب واش دارت كي فا فيغ اوجوردي اليوم ولي زوبستاك قال انايا سي بون اليوم جبت كاع لي ميموار نيسيسير اللي باغي نوتيليزيهم وجبت واليوم ان شاء الله راني باغي نبدي نخدم على لي زارتيكل رولاتيف لهاد لي ميموار. بصح عندي ان بروبليم اليوم راهي الكونيكسيون عيانه. انا جو برون كونسيدراسيون هادو ونقعد نتمشى كي يكمل السبرينت. عندي ان ليفرابل هنا عندي ان ليفرابل تاعي واش هو الشابتر 1 ومن بعد يجيني سبرينت الزوج سبرينت الثالث سيب الرابع حتى الخامس. واحد يقول لي بصح ديفلوبمون باغ اكزومبل انفورماتيك ديفلوبمون يدي لي
3 mois, 4 mois. لا لا خويا هكذا جاستيون دو بروجي هكذا يمشي. كاش من هذيك نخدموا لكن حابين تخدموا ان بروجي ما كانش هذيك انت حنايا عند عقليه لا انت دير ميموار وانا ندير ولا انت ديفلوبي وانا ندير ديزاين ما تمشاش هكا سي فري اون بو ترافاي اون باراليل ولا في هذه العقليه اون دو كري دو زيكيب وهاد لي زيكيب كل واحد والسبرين تاعها صح في لو برينسيپ نتاع ايكيب ديجا تبدا من 5 تادير من تحت 5 توليش تحكي لي واحد يدير ايكيب وحده ما كانش منها في الجيستيون دو بروجي واحد وحده يغلط لازم واحد ينصحه ولا واحد خطر على خطره باسكو هنايا البوان تري امبورطون عندنا واحد لي رول لازم نديزينيهم كل واحد وحده الو كاين لو رول نتاع تيم ممبر باللي انا جفي بارتي دو جروب داكوغ وهذا لو تيم ممبر عندهم سكون ابل ان سكروم ماستر داكوغ هذا كي فا في سور لو بون ديرولمون تاع لو بروجي انت بينك وبين صاحبك لك حاب فريمون تخرج بالعقليه نتاع جيستيون دو بروجي تولي منظم في حياتك بهكذا تخدم الوغ هاد لو سكرام ماستر واش هو الخدمه نتاعو جينيرالمون هو اللي يساي دو ديبلوكي لا سيتوياسيون باغ اكزومبل دون زين سيتوياسيون ان بلوكاج نتاع انترنت صاحبك اللي كونسيدري كان سكرام ماستر يقول لك انا عندي 3 جي ولا 4 جي نخدموا بها الى ديبلوكي لا سيتوياسيون نزيدو نافونسي حتى كي تكون وحدك حنا بروحنا نحبو شاك فوا نبلوكيو روحنا واش نقول هيا ما كانش ما نخدمش صح انا مريحين تلفزيون مش عارف صح و كاين سكون ابل لو برودوي اونر لو برودوي اونر هذه كوم سي واحد لي ريبريزونتي كلين كوم سي نتايا لي تو بريزونتي لو ريبورتر تاعك قال فوالا نورمالمون عندنا هذه وعندنا هذه وعندنا هذه شفتو باللي لا نيسيسيتي في الجروب تكون كبيره ولا نيسيسيتي باغ اكزومبل دون زان بروجي فان دي تود تكون زوج خير ما تكون وحدك دونك سا C'est la différence entre deux méthodes pour réaliser le même projet. Pour réaliser le même projet. Alors, qui n'a qu'à la méthode agile, puisque c'est une méthode qui n'a qu'à faire n'importe quel projet. D'accord? Ou la méthode, les mouahid, y'arrive quelles sont les valeurs fondamentales. Alors, les valeurs fondamentales, c'est une. Méthode agile, il y a l'esprit d'équipe, l'application, on se focalise sur l'application, autour des fondamentaux, le client, c'est-à-dire on le prend en charge chaque étape de projet. La collaboration, on a le mouchkil le kbir interne, c'est la collaboration. On intègre une équipe, on travaille, on communique. L'acceptation du changement. Alors, t'as accepté le changement. T'as dit qu'on est développé, ou je dis que là, je ne sais pas comment je vais faire. Ou il y a des choses à dire. Ah, non, je suis avancé. Je ne sais pas comment je vais faire. Je ne sais pas comment je vais faire. Et ça, il y a beaucoup de projets dans une informatique qui te bloquent par rapport à l'atelier. علاش بيسكو ناكسيبت با لو شانجمون ما تعجبنيش واحد كيمد لي راي ما يعجبنيش توجور تبان بلي انا هو لو هو انا هو الصح دونك هادو وي هادو سي كيما قلت سي البيليي لي بيليي دو لا ميثود اجيل دونك اون بو دير وكان يكون خاصنا غير وحده من هادو ولا لين دي بيلي هادو يكون فيهم une anomalie donc on marche pas sur la méthode agile ça y خرجنا من الاجيليتي خرجنا من الاجيليتي وهنا واحد كي هذه اون بون كاستيون سامات انا اون فا بارلي ديجا واش هما لي كاستيون لي كي يكونوا يدوروا في الجروب ولا في التيم دخلت في حيط وبعدت على الاجيليتي كاريم اون بارل بلو دو ميثود اجيل الوغ الحاجه الاولى كي تحكي مع ليكيب تاع ديفلوبمون ولا شاف دو بروجي يقول لك انا من نهار الاول شفنا تلاقينا بلو كليون ولا لاجونس انا نخدموا لها ولا من هذاك النهار مازال ما شفناهمش
هذا كان يحكي لك يقول لك بلي راني نخدم ميثود اجيل قول له عاود اقرا في الجامع من جديد نتاعك هذه سي لان دي بيلي لو كليون هو الصح تادير الكليون كل يوم مرحبا كل يوم مرحبا تادير هو يلفا في على لو برودوي اللي راح تعطيه له ماشي كيما قبل لا كان درت هاد العقليه هكذا راه كون سيكل نوم في ولا اون كاسكاد وين نهار الاول تدي عليه كلش مزيش كسر لي راسك الوغ هذا سي لو برومي بوين دوزيام بوين مون كليون نو تيست با لي نوفيل فونكسيوناليتي او فيل دو لو معناتها معناتها حنايا درنا ان بارتي وراهي اوبيراسيونال تقعد نزيدو دوزيام بارتي وراهي اوبيراسيونال استنى حتى نلمو كاع لي فونكسيوناليتي ونمدوهم للكليون الكليون يمد لك كاي تشارج تاع لي بروبليم هاد لا فونكسيوناليتي هاو شافيها هاو شافيها هاد لا فونكسيوناليتي هاو شافيها هاو شافيها بروبليم هادي وهادي وهادي سي بون هادي تقريبا غادي تضيع لك الوقت اكثر من الوغ هذيك الحكايه نتاع كي تبدا معاك من هكذا يجيب لك العقليه نتاع البرودوي تاعك السور سور سي مو راه واجد سي فري بار اكسبيريونس سور ان دو بروجي كو تي با ديفلوبي ريغولييرمون بار اكسبيريونس تمد اون استيماسيون مي مالغري تو في ليفولوشن اكطوييل en termes de besoins pour les projets et tout, la prononciation de l'ouvert ou de saïba bzaf, n'a pas dit dans l'art, khalasha. Puisque même bad m'chouf, inshallah, la gestion de projet, qui est les unités de l'amloubéhom, sont très à l'ouvert. Ma kid gulli, n'a ou la naqsa n'a andi, draham. Tementaya, projet de fin du tout, t'a kid dit semaine, ma n'a semaine, ma chétak d'art. صادير انت اوليو في جويي تخرج تروح تحوس على خدمه ولا تحط لي سيفي ولا تروح دير حاجه وخده اخرى الناس مريحه وانت يا مورالمون مكسر الوغ كاين ان بوين وخده اخر تري امبورطون انا اون طونك في ليكيب تقدر تحكم واحد ليكيب تقول له يهضر وراك مواصلين يقول لك ما والله اوكين ايدي احنا بلي رانا راح نقبلو بصح ليكيب الاخرى مانيش عارف تخدموا في بروجي واحد كيش هذي ما كان كيش من هذا مام لكم ديز ديزي كيف تمو كان جاو الناس يخدموا كي من هكا كما لي جروند سوسيتي حتى حاجة ما غادي ديفلوب الوغ هذا سيتا بوان تري امبورطون وهو افواغ انفيزيبيليتي سور لو ترافاي افير وهذا من يجي من هذاك لو برينستورمين اللي نديروه يوميا يومياً عندك لرينيو بيريوديك اللي تديرهم باش تعرف انت نعطيكم غير ان اكزامبل تري سامبل واللي احنا نشوفوه باللي بار اكزامبل قالوا لك باللي عندك اكزامان من على دو سومان انت واش دير تجي لا سومان التالية ديسيديت باش تريفيزي سي بون باي تريفيزي هذيك لا سومان التالية باش تعرف لا جيستيون تاع الوقت تاعنا من بعد جوست افون نهار قبل هذيك لا سيمين لا تبدي قال لك نو ليكزامي لي ريبورتي بان سيمين لا ونزيدو نمدو دي زيكسكيز انا نبغي ريفيزي جوست افون ليكزام ماهيش ميثودولوجي سي بور سيت ريزون تعلمناها مالوروزمون هذه تعلمناها ملي كنا صغار ملي كنا صغار وحنا نتعلمو كيما هكا ماش منظمين في حياتنا تما خصني لا في ريفيزي ولا بسمعنا ما نقدرش ولا في الليل نبدا ندير نوي بلونش ناس كنديروا نوي بلونش وغدوه نفوتو ليكزام وربي يجيب الخير والسلام الوغ ان بوين بارابول لو كليون ميتنو دي فوا لو كليون شوف ان فونكسيوناليتي اللي خرجت لها ان بيزوان تري امبورطون اللي هو اصلا ما شافوش بالمعاونه نتاعك ما شافوش تما يلدومون دو راجوتي هاد لا فونكسيوناليتي تقول له لا هنا ماناش ما ميثود اجي تما غير فوتها الوغ هادو ما حبالك هادو ماشي كامل لي كاسيون اون بو تروفي دوتر مي هادو كوم كون ا بي ريسونسي نزيدكم هادي ديجا لا سورس تاعها من لو سيت دو فريلانسر تادير وين يخدموا كاع مع الغاش تادير كون بوزي لهم كاسيون من هادي ينيجليجيوك ديرك
تما انايا الجزائريين كاع يبغوا يخدموا فريلانسر بصح يبغي فريلانسر على غوستو ماشي على غوستو لا بليبار دروك تاع لي بلاتفورم فريلانسر يديروا لك انفورماسيون قبل لا ميثود كاش تخدم قادر انت ما تساعدهمش في العقليه تاعك في الخدمه الطير كودي وعين في لا ميثودولوجي معنا ما نديروا به alors ça c'est les questions ce qu'on appelle les questions en T A G D alors حكينا قبل هنا قلنا باللي parmi les frameworks اللي كاينين في لا ميثود اجيل كاينا لا ميثود سكرام alors سكرام en fin de compte c'est un framework de gestion de projet qui est utilisé pour implémenter la méthode agile d'accord c'est moi واحد كي يقول لك انا نخدمو سكرام واش معناتها راهم يخدمو وميثود اجيل alors كي تحكي مع واحد ويقول لك انا جوتيليز سكرام ولا ان لوجيسيال ولا ان اوتي بازي سور سكرام ما يحكيش على هاد لي بوك اللي عنده يا نيرر كوبا ومستحيل اللوتي اللي راهو عنده ما فيش هاد لي بوك alors ليكيب برودكت اونر سكرام ماستر باكلوج سبرينت ديلي سكرام سبرينت ريفيو alors هادو راح نشوفوهم في ان شيما ونشوفو كل موكلي من هادو واش لا سينيفيكاسيون تاعو لا فالور اجوتي تاعو في البروجي alors كي نحكيو على سكرام alors le projet owner c'est on peut dire le représentant du client d'accord on peut dire que le représentant du client وهنايا كاين un mot qui vient souvent بعد نولو لا ديفينيسيون تاعو par rapport à l'outil qu'on va utiliser inchallah حنا من بعد c'est backlog backlog en fin de compte شاوا هو registre في كاع لي بتي طاش اللي راهم باينين نحنا اكتوالمون في البروجي ما لازمناش انفونتيو غير واش راهو باين خاطش حنايا من بعد هذوك لي طاش اللي شفناهم واش رايحين نلمو غادي نجروبيوهم قال بار اكزومبل الخدمه نتاع الشهر هذه فيها واحد 40 طاش تنخدم في شهر هذه حنايا سي ليكيب كي فا ديسيدي وبلانيفي لو سبرينت بور دير كو هذا سيتان سبرينت باكلوغ ولازم يتخدم في شهر هنايا لو سبرينت تاعنا ديكلارينا بلي تخدم في شهر بلا ما ننساو بلي كاين ان دايلي سكرام وين يصرى هذا يصرى لهنا ملي كوتيديان تما حنا لو سبرينت تاعنا راه فيه 2-4 سيمان مي شاك جور اون في لو بوين واش درنا واش راح نديرو اليوم واش هما لي زوبستاك هادو كي تتمشى بهم جامي نورمالمون جامي تدخل في حاجة الوغ لهنايا هاد الخدمة اللي راه تنخدم هنا بارابور ليكيب اللي عندك كي زون بلانيفي لو سبرينت تما هنايا باغ اكزومبل دون زان بروجي انفورماتيك سي تو يا ان ديفلوبر اكسبيريمونتي il peut planifier le sprint هو il décide باللي هذيك لا طاش قال تندار تن طون قال تنهار في يومين هذه لازم نقسموها هذه بارابول ليكسبيريونس تاعها سينو الى انترفي هنا سكون ابل سكرام ماستر كوم سي سي لو ليدر تاع ليكيب سي كوم سي سي لو ليدر نتاع ليكيب نديرو حاجه باللي سكرام ماستر قادر يكون ان ديفلوبر في ايكيب اخرى خاش باش نقلعو من ريسانا هذيك الحب التسيد انا هو الريسبونسابل انا هو كو جو دون لا فالور اجوتي ليكيب انا سكرام ماستر كي تبلوكيو اروحو عندي ماشي نجي نعطيكم الامر دير هذه ودير هذه ودير هذه ليكيب اللي تروح تقول لها ديري هذه وديري هذه وديري هذه ماشي ايكيب ديروها في بالكم ليكيب تخدم وحدها تولو عندك بور résoudre les problèmes car on est bloqué par rapport à tel et tel point alors là nous allons livrer le premier produit ou la première partie le produit interne ou là qu'est ce qu'on appelle le sprint review c'est la partie beaucoup plus test avant de nous allons là nous avons quelques tâches qui nous allons en arrière
سهلة وقادر تتحل في نهار ما با نهار وتكوري جا البروبليم وتبدي انت تخدم الوغ هاد لانكريمونطاسيون اللي تصرا من بعد تخلينا نخدمو ونروحو فير لو بيت رابيدمون الوغ هادي سي سكرام غادي نشوفو هنايا اسكو كاين انديكاسيون اتوندون نزيدو افونسي Oui, qu'il y a des questions, cher. Alors, Kain, parfois, il faut une vue générale à le projet. هذه اون في جينيرال جنتلمان هذه في جينيرال على البروجي سي بلي اوبليغاسيون باغ اكزومبل يجيك واحد يقول لك جو فو اون ابليكاسيون موبيل بور دي زانونس اكس ايغريك زاد ان سي سوي هذه سي لا في جلوبال لو بيت راهو باين دروك انت كاش رايح ديفلوبيها وكان من دروك تروح تخمم نتايا لا اوليو تروح للكونسيبسيون تقعد دير سبرينغ تاع كونسيبسيون وتخدم عليه تقعد دابز لا انا نخدم فلاتر لا نخدم جافا لا انا نخدم حاجه واحده اخرى نخدم HTML5 صدي لو طون دو ديسكوسيون هذا ماهوش في وقته ماشي راك غلط ماهوش في وقته والصح في الحكايه هو الوقت كون لي بيزوان شونج اسكو لو بيدجي شونج افيك سا ديبون دو لا سيتياسيون الوغ هنايا هذه Normalement, tu es lors de la spécification. Avec le client, qui a des besoins, qui jouables, gérables dans l'enveloppe. Les rahana. Par exemple, demander les choses si nécessite l'achat de la chose. Bien sûr, il y a des choses. Tu as besoin d'un catalogue, tu as besoin d'un catalogue, ماشي يشري لازم تدخلوا في البيجي لا كان ما دخلتوش نهار الاول الوغ جو بونس كو شيخ افون دو باسي على اون اوتر كيسيون جوست بارابول هادي تاع كونت لو بيزوان شونج لو بيجي شونج هادي جينيرالمون شو سا مارش افيك علاش باسكو انت دي فوا لو كليون كونت يفا اكسبريمي لو بيزوان تاعو بتات كو دي فوا يفا مال اكسبريمي ولا ما يعطيكش كامل لو بيزوان وهنا تجي اون ايتاب تري امبورطونت في لا بارتي جيني لوجيسيال ولا ميم لا جيستيون دو بروجي سكون ابل لا بروفوكاسيون دو كليون سورتو كي يكون ان بروجي كبير دي فوا وهادي تصرا لا ماجوريتي في لي بروجي انفورماتيك وين لو كليون ما يعرفش اكسبريمي لو بوزوان تاعو دونك هنا لانجينيور ولا اللي يمشي يدير معاه ليتود لازم هو يقعد يبوزي له دي كيستيون باش يبروفوكيه باش يخرج منه لو ماكسيموم هذا لو بروميير بوين لو دوزيام بوين سي كو كاين جينيرالمون في لي بروجي انفورماتيك سورتو نحكيو على لي بروجي الكبار كاين سكو نابيل لو ام في بي لو مينيموم فاريابل برودكت دونك هذاك لا بروميير فيرسيون لي الغي ان سيرتان بورسونتاج لو بيزوان دي كليون هذيك يتفاهم عليها لونتربريز مع لو كليون شحال ايفالواسيون تاعها ولو كليون سورا كونسيون بلي ابري هذاك لو برودوي فينال ولا لا بروميير فيرسيون يورا دوتغ مودول كومبليمونتير دونك هذوك يسكون فاكتوري ابار ce qui implique l'augmentation de le budget de ce projet. D'accord, Samad, il y a juste une question de Belkada. Un membre dans une équipe, il est débutant, par exemple, la technologie. D'accord? Est-ce qu'il peut s'intégrer dans une équipe qui maîtrise et travaille avec Scrum? La méthodologie de l'HNAIA, si agile, ce n'est pas dire expérimenter. D'accord? Ou l'équipe, lorsqu'on parle de l'équipe généralement, c'est une équipe solidaire. Ce qui est un point très important, c'est la collaboration. C'est-à-dire, je n'ai pas dit que tu as un peu de Abou l'Urrif, ou il y a un coach. Déjà, c'est un peu de principe pour que je avance. C'est-à-dire, il aura des problèmes, soit directs, soit indirects. Les gens les vraiment avancés, c'est les gens qui donnent. C'est-à-dire, quand tu maîtrises, par exemple, Angular,
وجامعك واحد ان ديبيتون تي ان دوبل ترافاي سكو هذاك الفا تي دي هو يتعلم وانت تي فا غاني دو تروك تي فا غاني كو لو بروجي اي ساشفرا في لو طون نيسيسير هذاك يتعلم سي كوا لو طون سي كوا ديفلوبمون افونسي وهكذا تربح سي لو بلون ايكيب ستادي تي اون تران دو بريباري لو ريليف تاعك نتا حنايا البروبليم هذه ماهيش كاين حنا ماذا بينا غير انا نولي نقول نعرف صدقوني بهذه العقليه ما نافونسيوش حنايا دي زوتي اللي انا نخدموا بهم دركا براتيكمون سون دي زوتي اوبن سورس ناس ديفلوبوهم وتعبوا عليهم وخدموهم حنا نخدموا بهم باطل وكان جاو هاد الولا خمو كي من هكا والله ما توصلك حاجه وحتى العلم ما افونسي الوغ اون سو باس سور كان بارامتر بور استيمي لا دوري وي شيخ اسمح لي قاطعتك جوست حبيت نزيد اون بوتيت رومارك بور لا ديرنيير كيسيون دو مادموزيل بن قادو هي كشغل كاين سي دو بارامتر اللي ما عندهمش اون ريلاسيون كبيره بيناتهم سي اون ايكيب كي ميتريز سكرام وان ديبيوتون dans un langage X. Donc, maintenant, généralement, les équipes ou les entreprises qui connaissent des méthodes agiles ou qui connaissent des Scrum, avant d'intégrer un développeur dans l'équipe ou un sprint, il faut le former. Donc, la formation de la méthode Scrum, elle est très simple. Donc, il y a des étapes, après, une fois qu'ils sont le sprint, quel que soit le niveau d'expérience, ça va se jouer à les tâches qui lui seront affectées. Donc, par exemple, on a un sprint, on a 4 développeurs, 2 développeurs seniors ou 2 développeurs juniors. Donc, l'affectation des tâches, les qu'on a le backlog, on a tout à l'heure, il connaît une affectation des tâches complexes pour les seniors ou les tâches qu'on a minimes ou les mêmes pour les débutants. Donc, la maîtrise de la méthode ou la maîtrise de le langage, كل واحدة عندها لا سوليوشن تاعها بارابول لا ميثود دو ترافاي voilà alors حنا حكينا لشفيتو باللي قلنا باللي pour réussir un projet عندنا دو بيلي لا ميثود دو لوتي اوكي شيخ مازال باقي اون كاستيون سيناها تاع عثماني on se base sur quel paramètre pour estimer la durée la durée du projet. Et là, principalement, je me dis, c'est que le paramètre, c'est les ressources. Donc, qui nous donne les ressources, que ce soit ressources humaines ou les ressources matérielles, dans un cadre général, c'est quel que soit le projet. Donc, on sait qu'un par exemple, donc, pour estimer la durée de l'intérêt, c'est où tu as du matériel, où tu as du domaine, où tu as du budget. Donc, par exemple, واحد اللي عنده بزاف درهم يقدر يبنيها rapidement par rapport à واحد اللي ما عندوش. C'est exactement la même chose dans un projet informatique. Donc, انت الا كراك ماشي تنطامي la création d'un site web ou d'une application. Évalue l'application تاعك شحال la complexité تاعها ومن بعد le paramètre le plus important c'est les ressources اللي عندك. شحال عندك من développeur, شحال عندك من designer, هذوك les développeurs, est-ce que c'est des développeurs expérimentés ou les débutants ainsi de suite. الوغ هنا تاني كان بونك داخل توجور في المام تيماتيك تاع الوقت كي نحكيو عثماني على باغ اكزومبل في الدومين تاعك نتاك تخدم سيبو صرا لكم ان انسيدون كبير في داتا سنتر الفو فير ريزود لو بروبليم رابيدمون لهنا عندك دو بارامتر هادي تجيوك دي بروبوزيسيون دو سيرفيس ايكيب ولا اون انتربريز تقول لك انا جو بو ريزودر هاد لو بروبليم في جورني بصح انا نخدمه بين جورني مي 100000 دينار و ايكيب اخرى تقول لك انايا نديجاجي لك اون بيرسون ديجا جو بو با دوني بلوس و اون اوتر تقول لك نو حنايا اون لو ديجاج اون فو ديجاج دو ولا 3 بيرسون بصح نخدمو لكم في اون سيمين D'accord, une semaine où on calcule à base de 10 000 dinars jour, c'est-à-dire trop la moitié une semaine. Et là, si tout dépend de la situation que vous faites.
قادر la situation critique اللي راك فيها وكان demandé لك 3 fois le prix tu l'acceptes. C'est-à-dire 10 fois. On a le choix حنا في la durée. Ou les paramètres اللي حكى لك عليهم صامد هما اللي paramètres déterminent. Est-ce que عندك l'équipe انت نهار اللي تجي تروح للبروجي est-ce que عندك équipe qui peut puisqu'un senior ou ingénieur un débutant ماشي كيف كيف لا غالب هذه سنه في الحياه اذا كان تجيب ان ديبيتون ميم يقول لك نخدمها لك ان سومان بصح الريسك في لا مواتي يدير لك ديغا اللي تشدك كان جور وخد اخرى ثم لا نيسيسيتي دافوار ليكسبيريونس ماهوش غير بارابور لو كو بارابور ليك انت باش ما تضيعش الوقت الوغ سا سي دي فاكتور تريز امبورطون وكما كنا نحكو قبيلات سكرام احنا يدركا شفنا لي ميثود كاين تاني نوتر ميثود بالك كي نروحو لا بارتي براتيك من بعد ان شاء الله في السيونس اللي جايين راح نشوفو بارابور سكرام كاين دوتر ميثود كاين لي زوتي دو جاستيون الوغ هنايا في الجاستيون دو بروجي هنا سا ديبون واش راك تخدم الدومين تاعك داكور الوغ سا ديبون دو دومين Mais généralement, on a le choix d'outil et qu'on argumente. D'accord? Le choix de l'outil et qu'on argumente. Ou ça se peut les argumenter qui qu'on râle. Fait le contexte interne, c'est correct. Mais le contexte interne, ça ne marche pas. Mais il faut faire attention. C'est-à-dire qu'il y a un outil qui est obligé. Tu as dit que tu as un génie civil. Tu as dit que tu as appliqué sur lui. ان اوتي ما يخدملوش هو بس كاين واحد لي تروك اللي ما يتمشاوش عنده هو ما كانش ما يعرفش كاش شي امبليمونتيون في لوتي تاعك الوغ لهنايا حنا لو شوا تاعنا طاح على جيرا وعلاش صمد لو شوا تاع جيرا بون هنا سي اون بارل دو جيرا ديجا كيما تحكيت الشيخ كنا شفنا بروجي شفنا ميثود دروك اون فا بارلي des outils disponibles pour la gestion de projet. Donc Jira, c'est parmi les plateformes de gestion de projet les plus connues, donc, qui sont utilisées dans plusieurs domaines, que ce soit le domaine de développement informatique, marketing, projet de gestion de ressources humaines, ainsi de suite. Jira, actuellement, il est utilisé par plus de 35 000 entreprises, même des entreprises vraiment grandes, comme Twitter, Spotify ou même des projets de la NASA. Si on parle de Gartner, donc, qui est une référence dans la classification des projets, donc on chauffe au slide les mois à cher. Donc, Jira, c'est l'un des produits de la société Atlassian. Donc, Atlassian, c'est l'un des produits développés par Atlassian. Donc, Atlassian qui est le leader. Des entreprises qui font les outils de gestion de projet. Tani, parmi les points forts de Jira, le multilingue. Donc Jira utilise plusieurs langues. Le prix tiao, il est très très abordable. Il est même gratuit pour les projets open source. Il y a aussi la possibilité d'intégration d'applications tierces. Donc, vous pouvez appeler des API ou des applications externes pour une meilleure expérience ou pour une meilleure gestion de vos projets. Ou, comme la majorité des projets de collaboration, qui a la possibilité d'installation d'extension ou de modules, je doute. Donc, il y a un marketplace spécial pour Jira Softwares. Qui comporte plus de 2000 modules. Donc, vraiment, il y a comme une flexibilité énorme pour l'utilisation de Jira. Alors, ce qu'on planifie de faire avec M. Jelloul, c'est de faire genre un balayage de l'interface de Jira avec la création d'un projet de test. Donc, on va essayer de créer un projet de test. Il faut quelles sont les fonctionnalités de Jira au fur et à mesure. Parce que Jira, si on parle de Jira, déjà, comme je fais la méthode Scrum à peu près où je fais. Hein? Et si on parle de Jira, l'interface de Jira est un peu compliquée. Parce que c'est tout à fait normal, il fait plusieurs fonctionnalités.
Donc, ce qu'on va essayer de faire ensemble, Inch'Allah, c'est que nous allons étape par étape. On va essayer de faire la projection d'un projet agile en utilisant Jira Software. Alors, c'est très important, c'est puisque Jira, c'est un ensemble d'outils, c'est-à-dire on peut utiliser Jira pour gestion, développement d'un logiciel, qu'on peut utiliser pour la gestion que des bugs, un logiciel qui a été développé déjà en cours, on gère que la partie bug fait, ou on peut l'utiliser même pour gérer la partie support. C'est-à-dire les bugs ou les problèmes de le produit, surtout qu'il y a un produit accessible par tout le monde, qui est une réelle entreprise, là où c'est, quand tu as un interlocuteur, tu as 2, 3, 4, 4 personnes, mais pas de problème. Mais qui est un hâteau ou qui est un hâteau, je traite la question de Mohamed, tu le fais là, on travaille bjira ou j'ai bzaf compliqué. Inch'Allah, maana rah tchoufa bli un truc très simple. Parce que hna kayn haja okhra li adna hna ljazairin la ghalib bhoukm bhoukm la plupart fikoum rah yitallem wahda. Ou la ani ghalat qoulouli. La plupart fikoum rahom yitallmou wahedhom fi zouti. Hadou li zouti ou احنا كجاتنا ليدي ان نديرو جيرا بيسك لا بليبار تاعنا نشوفهم يحبوا ديفلوبمون زادوا بداو يحكيوا على ديفوبس ولينا حكينا اونسيبل دوكر وري لهم داني حاجه كاش يجيروا هاد لي بروجي وجات ليدي نروحوا لجيرا بارابور لو شوا قدر سي لان دي ليدر في الدومين لان دي ليدر و سي اكسيسيبل غراتويتمون قدر ما احنا بيسك ما نوتيليزيش لي les fonctionnalités avancées, là où tu as même des projets que bas, alors la version gratuite, ça suffit largement. En plus, tu as même le mobile ou au niveau de votre machine, c'est la même chose. Alors, Kain Abdjalit a posé la question, est-ce qu'il est possible de combiner pour deux méthodologies, Scrum plus Kanba. Hadi rah nchoufouha f Jira ou rah tchouf bli wahda menhom dakhla fi l'okhra indirectement. D'accord? Puisque Scrum, en fin de compte, kima Kanba, la farq bin Kanban ou Scrum, c'est que Kanban ma kesh la notion du sprint. Il khedmou directement itération sans regroupement. Même par rapport à la combinaison, je connais des sociétés qui ont des équipes et qui ont des démocraties en interne. Par exemple, ils ont une équipe Kibera ou la moquine, ils ont 50 ou 60% qui ont fait le Kanban ou le reste qui ont fait le Scrum. Donc, on a des fois le même projet et qu'est-ce une partie qui gère le Scrum et une partie qui gère le Kanban. Mais généralement, ça se passe des entreprises qui sont assez grandes entreprises. Alors, juste pour revenir à Aslan, le but de la formation, c'est pas pour les développeurs. Je vous le dis, nous, Inch'Allah, nous allons apprendre ce qu'on fait et utiliser le Jira, même quand tu veux que ta vie, tu veux gérer le Jira. Mais c'est difficile pour un Jazairi, mais ça se trouve qu'il y a beaucoup de gens à l'étranger. اللي حياتهم يجريوها بجيرة تكوني حياتهم يجريوها بجيرة صباح وشي يدير عشية قدام منظم لواحد الطريقة انكروايا الوغ علاش بوغ لا سمبليسيتي هذا ما كان بوغ لا سمبليسيتي بس كنت اكيد ديفيني ورك فلو نتاعك كل شي ولي تمشى وحده انت اصلا ما تانترفونيش وهذه ان شاء الله ابارتير دو لا سمان plutôt la séance prochaine, rahin prep ndokhlo directement la pratique, c'est-à-dire on va attaquer Jira avec des exemples concrets ou mbdiom des exemples simples hatta nouslo inchallah des exemples compliqués de gestion.
خالد ما حبيناش نوصلوا لهذه هذه سي لا بون رومارك صافي لا جاستيون دو بوغ لي اورينتي بوكو بلس كامبان و سكرام سي بوكو بلس بور لو ديفلوبمون راك نيشان بصح راحين كي ندخلوا الجيره ونشوفوا لي دو ميثودولوجي رايح محمد بليطو عبد الجليل وحده يشب لا سوليس صدير وحده يشب لا لا ريبونس سون اكسبليكاسيون عليها عليها توتال الشيخ تيو مونسيوني بلي كوم كو داخلين في بعضهم بعض باسكو انت كي تكون ديفلوبي ان بروجي جينيرالمون يخرجوا لك دي بوغ كاين لي هذوك لي بوغ قاعد يروح يجريهم بالكامبا تريليو سي غراتوي وديجا سي لا ميم فامي اطلاسيان سي لا ميم سوسيتي داكور بصح تريليو بار اكزومبل اون بو با l'utiliser d'une façon efficace dans un développement software. C'est-à-dire la solution pour la gestion de développement, c'est Jira Software. Déjà, c'est le mot Jira Software. Mais Trello, tu peux l'utiliser pour une gestion quotidienne. Une gestion quotidienne. Par exemple, nous, en interne, on a du consulting, on l'utilise deux. On utilisait au Trio, on utilisait au Jira. Mais ça, tout le monde fait blast. Tout le monde fait blast. Alors, si vous n'avez pas de questions, barakallahu fikoum, on se voit inchallah dans la hissa jaya dans un premier lab Jira, on va commencer inchallah on touche concrètement la gestion de projet mais nous devons quand même faire alors avant de clôturer qu'il y a une question question t'aimani que je juge importante parce que disons on arrive à gérer notre temps et nos tâches le problème c'est comment intégrer l'inattendu dans le scénario. Hadi, on va voir après, inshallah, Othman. Ghibe chouia bchoui. OK. On va voir que je dans un framework Scrum. Oui, Sama. Oui. تفضل. حبيت زعما غير نعطيلو شغل باش ما يقعدوش بزاف سسبنس. L'un des très grands avantages de l'équinalisme de Scrum, c'est ce qu'on appelle le backlog. Donc à chaque fois que tu trouves l'AFSA jdida ou l'AFSA inattendu ou là, ma dit influencer le sprint actuel ou les perturber, mais va détruire le backlog. Donc une bête qui me gâche, on va voir en détail comment gérer cette partie. Absolument, barakallah fi khoya, welcome kamel lila saïda. ونتلاقاو ان شاء الله في الحصه القادمه توجور في هذا الدومين بارك الله فيكم السلام عليكم